ਇਸੇ ਨਾਰੇ ਦੇ ਢਿੱਲ ਨਾਲ ਅਸੀਂ ਅਮਰੀਕਾ ਨਾਲ ਵੀ ਮੱਥਾ ਲਾਣਾ ਹੈ ਤੇ ਪਰ ਕਸ਼ਮੀਰ ਜੇ ਸਪੀਕਰ ਨਹੀਂ ਜਾਣਾ ਜਾਣਾ ਹੈ ਤੁਸਾਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਹੁਣ ਸਪੀਕਰ ਤੇ ਨਹੀਂ ਲਾਣਾ ਇੱਕ ਵਾਰੀ ਤੁਸੀਂ ਨਾਰਾ ਲਾਣਾ ਆ ਚਾਹ ਕੇ ਲਾਓ ਲਬੈਕ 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 ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਲਬੈਕ تاجدار ختم نبوت زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد من سبا نبیا من سبا نبیا من سبا نبیا رہے گا یوں ہی ان کا رہے گا یوں ہی ان کا اور رہے گا یوں ہی ان کا گل گل دے پوچھ دے نے کتھے نے لبیک والے گل گل دے دے نے کتھے نے لبیک والے کو کام چنگا ہو جائے تاں وی لبیک والے جے دنیا دا کو کام پے جائے انہاں نوں تاں وی لبیک والے تے مینوں امید ہے ہن ملتان والے کم از کم نہیں پوچھن لگے کتھے نے لبیک والے تانوں لکھاں سلام نے جتھوں ٹرے ہاں جتھوں